ڇنڀرن جي اندر اکين جي مٿون وار رب ٺاهيا آهن. انهن ۾ اهڙي ته رب حڪمت ٺاهي ڇڏي آ، جيڪا اهي سڀ جيڪي به بيماريون آهن يا جيڪي مرض اچن ٿا فضائن جي اندر، اکيون انهن کي ڌوئي صاف ڪري ڇڏين ٿيون. وري اک جي مٿان رب هي ڇا سڏيندا آهيو؟ ڇا؟ ڀرون. اهي ڀرون آهن. ڇو ٺاهيا اٿئي؟ هڪ طرف ان ۾ حسن و جمال آ، ها ڀرون ۾ سونهن آ، جمال آ، ٻئي طرف پگهر پسينو پيشاني تي گهڻو ايندو آ، ڪم ڪار ڪيو ته پيشاني پگهرجي ويندي آ، ۽ پگهر ڪڙو آ، پگهر ۾ زهر آ، پگهر ۾ ڪڙاڻ آ، اهو زهريلو پاڻي آ، جيڪڏهن اک ۾ پوي ته اک جو نقصان ٿي سگهي ٿو، انهي جي ڪري رب اکين جي مٿان ٻه بچا بند ٺاهي ڇڏيا آهن. بچا بند سمجهو ٿا نه؟ ڪاڇي وارن کي خبر آ ته بچا بند ڇا ٿيندو آ. ها اهو بچا بند ٻوڏ جي پاڻي کي روڪيندو آ، جيئن سنڌ وارا ويچارا ٻڏڻ کان بچي پون. اکيون نازڪ آهن، رب مٿون بچا بند ٺاهي ڇڏيا آهن. اک جو پيشاني جو پاڻي جيڪو ڪرندو نه، اهو اکين تائين ڇنڀ اهي وڃڻ نه ڏيندا، پاسي اوسي تي هيڏي هوڏي ڪري ڇڏيندا يا پاڻ ۾ جذب ڪري وٺندا ته جيئن اک کي نقصان نه پهچي. الم نجعل له عينين، رب ٿو فرمائي اهو منهنجو ٿورو ناهي، توهان جي لاء مون ٻه اکيون ٺاهي ڇڏيون آهن. ها ولسانا، مون رب توهان جي مٿان ٿورو ڪيو آ، توهان کي زبان ڏني اٿم. ها وري هن جو سيڪ هن تي چڙهيو آ. ها يا ته سجاڳ ٿي ويهو يا ته وڃي وضو ڪري اچو، يا مون کي ننڊ ڦٽائڻ ڏانهن ايندي آ. سمجهو ٿا؟ مون کي ننڊ ڦٽائڻ جو نسخو مون وٽ آهي. ها اکين کي اجاڳو ڏي. ولسانن، رب ٿو فرمائي مون توهان کي زبان ڏني آ، چم جو ٽڪرو آ. ها پر انهي ۾ الله تعالي جل شانه انهي کي ڪيتري نرمي عطا فرمائي آ، هلندي چرندي رهي ٿي، پر جيڪڏهن اها هلڻ چرڻ بند ڪري نه ته ماڻهو گونگو، زبان نه هجيس ته گونگو، ماني کپيس پوء ڇا ڪندو؟ ها ويچارو محتاج اشارا ڪندو، ها پنهنجي ڏک جو اظهار ڪيئن ڪري، پنهنجي دل جي ڪيفيت ٻين کي ڪيئن ٻڌائي. ها زبان ذريعو آ علم کي ڦهلائڻ جو، زبان ذريعو آ ڪنهن جي درد دل کي ٻاهر بيان ڪرڻ جو، زبان ذريعو آ جيڪو دنيا جي اندر نظام هلي رهيو آ زبان جي ذريعي هلي رهيو آ. پر رب ٿو فرمائي ولسانا وشفتين، اڳيون عينين جو ذڪر آ، پويون شفتين جو ذڪر آ، وچ ۾ لسان جو ذڪر آ. لسان هڪڙي، زبان هڪڙي، چپ به ٻه، اکيون به ٻه، زبان هڪڙي. ڪونه سمجهو، ڪونه سمجهو ڳالهه. ها ڇو زبان هڪڙي ڇو؟ ڪونه سمجهيو. ها زبان هڪڙي هجي ته ڀلي يا ٻه زبانون هجن ته ڀلي؟ واپارين کان پڇو، وڏيرن کان پڇو، آفيسرن کان پڇو، ها گهڻيون اٿن زبانون. من ڪان له لسانان، مديني واري مير فرمايو جنهن کي ٻه زبانون آهن، يأتون هؤلاء بوجه وهؤلاء بوجه، هيڏي اچن ته هڪڙي منهن سان، هوڏي وڃن ته ٻئي منهن سان، هتي هڪڙي زبان، هتي ٻي زبان، ڪان له لسان من النار، قيامت جو ڏهاڙو ٿيندو، ان جي وات ۾ جهنم جي باهه جي زبان ڏني ويندي. او ٻه زبانن وارا! او ماڻهن سان ٺڳيون ڪرڻ وارا! رب توکي اکيون ٻه ڏنيون، رب توکي چپ ٻه ڏنا، پير ٻه ڏنا، هٿ ٻه ڏنا، پر زبان هڪڙي ڏني، دل هڪڙي ڏني. ها زبان هڪڙي ڏنئي ته هڪڙي ڳالهه ڪر، ٻه ٻه زبانون نه بڻاء، ٺڳ ٺڳباز نه ٿي، مڪار ۽ فريبڪار نه ٿي، هڪڙي زبان استعمال ڪر، دل رب هڪ ڏني ته دل هڪ آ، ڏي به هڪڙي مديني واري مير کي. ها وشفتين رب ٿو فرمائي ٻه چپ به ڏنامانء. ها اهي به رب جي نعمت آهن. ها چپ جي مٿان سنهي کل آهي. او بصر جي کل کان به اڃا سنهي پر حساس اهڙي آ، حساس اهڙي آ، حساس اهڙي کل آ جيڪا پوري بدن کان وڌيڪ حساس آ. انهي جي ڪري جڏهن ڪنهن پياري شيء کي يا متبرڪ شيء کي محبت جو اظهار ڪبو آ، دل جي ڪيفيت جو اظهار ڪبو آ ته چپن جي ذريعي ڪبو آ. ڪيئن اظهار ڪبو آ؟ زبان سان به ماڻهو اظهار ڪري ٿو، اکين سان به اظهار ڪري ٿو، پر سڀ کان وڌيڪ پيار جو اظهار، عقيدت جو اظهار، محبت جو اظهار تڏهن ٿيندو آ جڏهن چپ قريب ٿيندا آهن.